اعجاز بھائی، کیا حال ہے؟ الحمدللہ سر، اللہ کا احسان ہے۔ خیریت سے؟ بالکل خیری خیریت۔ آج دل چاہتا ہے کہ بودو جائے۔ بودو کا نام سنا ہے کبھی؟ نہیں سر، یہ پہلی اچھا، یہ ایک ہے آبشار۔ جی، جی۔ یہ اس کی پیرینیل فلو نہیں ہے، یعنی ہمیشہ بہتا نہیں ہے۔ جی، جی۔ جب بارش ہوتی ہے، جی، تو اس ایریا میں، یہ بھلوں کے ایریا میں، کرخ۔ جی، جی، ماشاءاللہ۔ تو سنا ہے کہ پھر وہ زیادہ بارش ہونے کی وجہ سے پھر دو تین ہفتے تک بہتا رہتا ہے اور اس کا آبشار کا جو لک ہے، وہ بڑا فیسینیٹنگ ہوتا ہے، خوبصورت۔ خوبصورت ہوتا ہے، ماشاءاللہ۔ تو کیونکہ دو دنوں سے یہاں سنا ہے کہ بارشیں ہو گئی ہیں۔ جی، جی۔ تو اب موقع یہ تھا کہ اب ہم بودو جائیں۔ جی، جی۔ اور اس کے آبشار کو اپنی آنکھوں سے دیکھیں۔ تصویریں میں نے دیکھی تھی اس کی پہلے۔ جی، جی۔ بارشوں کے بعد لوگ گئے تھے، جی، تو انہوں نے تصویریں لی تھی۔ اب ہم جائیں گے، فزیکلی اس کو دیکھیں گے کہ جی۔ آیا آج مطلب سر، بودو کا وزٹ کریں گے آج ہم۔ بودو کا وزٹ کریں گے، کیونکہ پکنک پوائنٹ بھی ہو سکتا ہے اور وہ خاص کر بارشوں کی سیزن میں پکنک پوائنٹ ہے۔ جی، جی۔ تو بارشیں دو تین دنوں سے یہاں ہو گئی ہے، کل بھی ہوئی تھی یہاں سنا ہے بارش۔ جی، جی۔ تو ابھی جائیں گے، دیکھیں گے، نہیں ہوا تو ویسے ہمارا واک تو ہو جائے گا نا۔ بالکل۔ اب بودو جا رہے ہیں، بودو ابھی یہ پولیس والے ہمیں بتا رہے تھے جی، جی۔ کہ اس سائیڈ پہ ہے یہ بھی، جی، جی، جو گرینری دکھائی دے رہی ہے۔ جی سر۔ تھوڑا ٹائم لگے گا۔ جی۔ 45 منٹ یا ہو سکتا ہے گھنٹہ لگے، جی، ماشاءاللہ۔ لیکن جانا پڑے گا، دیکھتے ہیں اس کی خوبصورتی کیا ہے۔ ٹھیک ہے، وہ دیکھ۔ بالکل سر۔ اب چلو، بسم اللہ کرو، آ جا۔ بودو زیبا علاقہ رو تو ببو کان سیل کی مشتا۔ بھائی، اب یہ جو ہمیں لیویز والوں نے یا پولیس والوں نے گائیڈ کی تھی کہ یہ راستہ لینا ہے۔ اب میرے خیال میں یہ راستہ جو جا رہا ہے، اسی کو ہم لوگ لے لیں گے اور سیدھا بودو کی طرف جائیں گے۔ پھر آگے ایک چروا بھی ہے، اس سے بھی ملاقات کریں گے، ان سے بھی پوچھیں گے کہ ایگزیکٹ جو لوکیشن ہے بودو کا، وہ کہاں ہے۔ جی سر۔ تو ببو کان سیل کن مشتا، ککو کپوت کپینجر تا، کپوت ککو کپینجر تا، ہنینا بنوس نی توارے، ننا دا ڈے، ننا دا ملک، ننا دا شار خضدارے، ننا دا ڈے، ننا دا ملک، ننا دا شار خضدارے۔ نا راہی روان ان بودو نا کنڈا، فوٹو تے نن خناسن، مخلوق ہناسس دا پتا سیزن ٹی، خاص کر بشام ٹی۔ داڑے ماشاءاللہ جوانو نظارہ اس پیش کیک کہ دیر تہ چٹک، براہوئی ٹی چٹوک پارہ تہ کم، لیکن ہراتم پھر کے گڑا دیر تہ کہ ارے فلو تہ بھاز تیز مریک اور اونا عجیبو نظارہ سے۔ بلوچستان اللہ تعالیٰ بھاز خوبصورت جوڑانے اور ہر رنگ ارے داٹی، دہنکہ چٹوک ءِ، اوزانو ءِ، اوکا علاوہ پیر ابراہیم آسکو مخلوق پکنک کہ کائک، لیکن دا اسہ پتا سیزن ٹی خاص کر ہرا بودو آن نن راہی روان پارہ کہ دا اسہ پتا سیزن ٹی جوانو اسہ نظارہ اس، منظر اس پیش کیک، ہرادے فیسینیٹنگ انت پارہ تہ، خوبصورتی پارہ تہ، ٹھیک ہے، اٹریکٹیو، ہندن اٹریکشن اس مریک تہ قدرتی ءُ۔ تو بس نن خنتون اوکا ولدا کرخ ئنا ہرا کہ سی پیک روڈ ئسک اوڑے، ولدا ہندا بھلونک ایریا ٹی خضدار نا کنڈا بسن، راستیکو سیڈا لیویز پولیس والاک اسو، غریب آک ننے گائیڈ کریر، پائے دا سیڈا ہنبو، ولدا بسن۔ مزید داسہ مونی ہننگ کہ شکر ءِ کہ اسہ ایلم اس خنان داڑے، اونا بزگل ءِ کھرے، تو پانہ داڑے مچہ دم اس بھی ہلینو، تو حال احوال اس بھی مرے، بودو نا بارٹ ہرفین ہرا سیڈ آٹے۔ سنگت بودو دا ہرا علاقہ ءِ داڑے نن بسنن؟ دا بودو پارہ تہ۔ دا بودو ءُ؟ اچھا، بودو انتئے پارہ اصل ٹی؟ براہوئی لفظ اسے انت اسے دا نن، براہوئی لفظ اسے۔ ہاؤ نا، براہوئی لفظ ءِ۔ مثال ایریا نا زمین نا پن بھی بودو ءِ۔ بودو ءِ، ہاؤ۔ صحیح، صحیح۔ ماشاءاللہ داڑے خرونی ارے، ہویک اریر، مختلف بوچ آک، پین انت بوچ ارے ہوے علاوہ؟ بوچ دا ہر ارے، ہرا بوچ سجنے بھی دا نما مالک ہرا بوچ تے کنیرہ زیادہ؟ زیادہ دا مش ئنا بوچ ءِ کنیرہ۔ مش ٹی انت انت دارو انت مریک داڑے؟ دارو ارے ایٹی تہ ہندنو کہ مریک۔ ہو۔ نم ہندا دارو تا چاوہ تینا علاج ءِ کیرے وا؟ ہو۔ بازار آ سر متویرے، ہیڷ اس مس نمے۔ ہو، ننے ہندا کنگرے کلپورس۔ ہو نا۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، داسہ دا خرنی داسہ پھر کرینے یا مالو ہر وخت خرنے دا؟ ہو، دا درے آن پھر کرینے، ہندافتے دا بھی کائی دیر ایسنے، دا ہندن سارے کہ کائی ایسنے دیرا؟ دیرک تا ہرانگ ہندا مش تا بریرہ؟ ہو، دا مش تا دیرک دا دے ارے نا چشمہ مشمہ۔ چشمہ بھی ارے؟ ہو۔ تو نم داسہ دیر ہراکا کنیرے گڑا؟ دیر ئنا چشمہ غاتان تا کنے، داسہ پھر کرینے، داسہ دیر ارے گنجاکو۔ اگہ دا پھر مف گڑا امر کیرے نم؟ پھر متو تو دا دیر ارے نا۔ دیر ارے ہمیشہ ہو؟ ہو، ہمیشہ ارے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ہو، چٹوک نظام۔ تو داسہ مطلب نی پاس ملخ تو پھر کرینے، اوکا مست بھی پھر کرینے کتنے؟ اوکا مست بھی پھر کرینے نا۔ یعنی کہ نن بودو آ ہنان، اونا ہرا کہ ہمو واٹر فال ءِ ہرا پارہ تہ دن دیر تہ بریک، چٹوک تہ مرو؟ ہو، چٹوک تہ ارے نا، چٹوک داسہ زیادہ ءِ پھر ٹی؟ ہو، داسہ زیادہ ءِ ہمیشہ۔ نن ہموکان ہُرنگ کہ تہ ہمو مچہ فوٹوس ہلین پانہ خنن تہ، کہ اخس خوبصورت ءِ، انتئے فوٹو تے مالو خنانن۔ پائے دا خاص کر دا پھر ٹی زیادہ مریک۔ واقعی ہندن صحیح ءِ دا ہیت؟ واقعی ہو۔ داسہ داکان نن کان نے تو تولوکن، تقریباً ننے ایکا لیویز چوکی آن داڑسکان ننے اخس اٹا روانہ مسنے ایکا؟ ایکا سر 20 منٹ اس۔ 20 منٹ لگا ننے داڑسکا، 20 منٹ، 25 منٹ، 25 منٹ لگا ننے۔ داسہ مزید اخس لگونے ایڑسکا ہننگ کہ؟ مزید لگونے 20 منٹ۔ 20 منٹ پین او؟ ہاں۔ یعنی کہ 50 منٹ گھنٹہ اس لگیک او نا؟ ہو، نمے چکر خالصہ ہوئندا ای۔ ٹھیک، ٹھیک۔ امر و بزگل نے امر میل ماشاءاللہ چڑینگا تا توارے زیبا غا۔ ماشاءاللہ ٹائٹ ہو۔ ہو نا؟ ہاں۔ ٹھیک، ہندا خڑک اٹ رہینگسہ نی؟ جی ہو سر۔ ٹھیک۔ ظفر جان، امر اس نی؟ جوان سر، نما انت حال امر، طبیعت نا جوڑ ٹھیک ٹھاک اینو بسنن۔ بودو آ؟ بودو آ، ہو۔ بودو خنتنو بس تینا مون ہننگ ٹی اس۔ ہو، داسکان نما خننتہ۔ ہو نا، دیر افے تو نا، دیر ارے جولاس خلپ ننے۔ دیر ارے؟ دیر ارے۔ ہو نا؟ ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تو داسہ یار نی ہم مسوس ہمو نے ٹی ارا خوبی ءُ۔ ہاں۔ شاعر اس بھی اریس اور گلوکار اس بھی اریس۔ جی ہو سر۔ شاعر ہمودے کہ تینا تخلیق ءِ سوچتہ بریک، شعر اس جوڑک، علاقہ خنک خوبصورتی ءِ، جی ہاں۔ بئے تے، جھراتے، جھراتے، بزگل ءِ، مال ءِ، ہاں، واقعی۔ ولدا گڑا کہ ارے ہمو آبشار آتے، چٹوک آتے۔ جی ہاں۔ گڑا ذہن تا گڑا شروع کیک کاریم ءِ۔ جی ہاں۔ دا ٹائما نا ذہن انت کننگ ٹی کاریم؟ داسہ پانہ خلین ہندا خلقی آتے کہ مالی آتے کہ گانا اس چنکو۔ خلقی آتے کہ؟ جی ہاں۔ خلقی آ ایلم تو تولوکن داسہ۔ جی ہاں۔ او بسم اللہ مرے تہ گڑا۔ مش آ ہنوکا دا دیرے، کھری آ شوان تے سلام کیرے، نمے آ برون اوفتے پارے۔ مش آ ہنوکا دا دیرے، کھری آ شوان تے سلام کیرے، نمے آ برون اوفتے پارے۔ مش تیٹی اریر گداناک، اوڑے اریرک شواناک، اوڑے اریرک شواناک۔ مش تیٹ اریرک گداناک، اوڑے اریرک شواناک، اوڑے اریرک شواناک۔ مش آ ہنوکا دا دیرے، کھری آ شوان تے سلام کیرے، نمے آ برون اوفتے پارے۔ مش آ ہنوکا دا دیرے، کھری آ شوان تے سلام کیرے، نمے آ برون اوفتے پارے، نمے آ برون اوفتے پارے۔ ماشاءاللہ سر، ہمیشہ سے مجھے اس کی جو ٹیلنٹ ہے اس پر کوئی شک نہیں تھا۔ آج تو میں نے خود دیکھ لیا کہ یہ نظارہ دیکھتے ہی اس کو آئیڈیا ہو جاتا ہے۔ آن the spot یہ شاعری کرتا ہے۔ شاعری کرتا ہے اور اور حالات کو دیکھ کر، خوبصورتی کو دیکھ کر اپنا شعر بناتا ہے اور گاتا بھی خود ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو اب ہم بودو کی طرف جا رہے ہیں۔ جی سر۔ 20 منٹ آگے، آگے۔ جی سر، انشاءاللہ۔ یہ جو چرواہا ہے، یہ ان کے بھائی کے مطابق جی، جی۔ مزید ہمیں 20-25 منٹ، 20-25 منٹ لگیں گے ہمیں۔ لگیں گے، جی۔ ٹھیک ہے، ادھر جائیں گے، وہ نظارہ دیکھیں گے۔ اور بھائی سے بھی ملاقات ہو گئی، ماشاءاللہ۔ یہ ان کے بھیڑ بکریاں ہیں۔ جی سر۔ اسی علاقے کا آدمی ہے۔ سر، مجھے لگتا ہے کہ شاید ہمیں نیا مولہ چٹوک مل جائے۔ وہ تو ہے، لیکن اس کا پیرینیل میرے خیال میں سنا ہے کہ فلو نہیں ہے، جو بارشیں یہاں ہوتی ہے سمر اس میں، جو مونسون کا سیزن ہوتا ہے، بارشیں ہوتی ہے، پھر اس کا فلو زیادہ ہو جاتا ہے۔ اور اس بھائی کے مطابق یہاں چشمے ہیں اور ان کے مطابق جو ان کے پانی کا ریکوائرمنٹ ہے، وہ یہاں وہ چھوٹے چھوٹے چشمے، ان سے فلفل ہوتا ہے ان کی نیڈس۔ باقی یہ جو نظارہ ہے وہ بارشوں کی سیزن میں ہوتا ہے۔ لکیلی یہ کہہ رہا ہے کہ بارشیں کل بھی ہوئی ہے، اس سے پہلے بھی ہوئی ہے، تو فلو آف واٹر ہمیں ملے گا ضرور۔ جی، آبشار دیکھنے کو ملے گا ضرور۔ آبشار دیکھنے کو ملے گا اور پھر دیکھیں گے، دکھائیں گے بھی لوگوں کو۔ بالکل، بالکل۔ آئے ہیں سر تو سر اس لیے کہ ہمیں چیزوں کو تو ایکسپلور کرنی ہے۔ ایکسپلور کرنی ہے، بالکل۔ بلوچستان بہت خوبصورت ہے اور بہت سی چیزیں ہڈن ہیں لوگوں سے۔ بالکل سر، بالکل۔ تو ہم کیمرے کے آنکھ میں ان کو کیپچر کریں گے، جی، جی۔ پھر لوگوں کو دکھائیں گے۔ بالکل۔ ٹھیک ہے۔ آؤ۔ مولہ چوٹوک پیر براہیم، کوڑی بھلوک زیبا ءِ زیدی۔ مولہ چوٹوک پیر براہیم، کوڑی بھلوک زیبا ءِ زیدی۔ بند کریسٹ تو۔ اچھا۔ اعجاز بھائی، جی سر۔ اب یہ پانی نظر آ رہا ہے، it means کہ بودو بھی قریب ہے، واٹر فالز بودو۔ بالکل سر، بالکل۔ تو اب قریب پہنچیں گے انشاءاللہ، وہاں نظارہ کریں گے۔ انشاءاللہ سر، انشاءاللہ۔ اور یہ اس کی سائن ہے کہ وہاں سے پانی آ رہا ہے۔ جی سر۔ یہ وہاں سے آ رہا ہوگا۔ جی ہاں سر، تقریباً۔ اور یہ جو ہم آ رہے تھے، جی سر۔ وہ جو درخت نظر آ رہے ہیں، وہاں سے، وہاں سے سڑک بھی جاتی ہے۔ بالکل سر، بالکل۔ تو تقریباً ہم لوگ 35 سے 40 منٹ یہاں تک لگا چکے ہیں۔ جی ہاں سر۔ اب قریب ہے میرے خیال میں، 10-15 منٹ میں پہنچ جائیں گے، ٹھیک ہے؟ ببو کان سیل چکرا نم، ببو کان سیل چکرا نم، خرن مشکو خرن ڈغارے، ننا دا ڈیہہ، ننا دا ملک، ننا دا شار خضدارے، ننا دا ڈیہہ، ننا دا ملک، ننا دا شار خضدارے۔ شاید آگے بودو ہو۔ بالکل سر۔ اب ہم تھک بھی چکے ہیں، شکر ہے کہ آج کلاؤڈی ہے۔ جی ہاں، ماشاءاللہ۔ موسم ہے۔ جی سر۔ اور کلاؤڈی نہیں ہوتا، ہم پیاس سے مر چکے ہوتے اس وقت۔ بالکل سر۔ تو ہماری خوش قسمتی ہے۔ اب یہ جو آثار دکھائی دے رہے ہیں پانی کے، جی بالکل سر۔ اور لگتا ہے کہ بودو قریب ہے۔ قریب۔ ٹھیک ہے، چلو آگے چلتے ہیں۔ جی سر۔ حال میں پہنچنے والے ہیں، کافی کوشش کے بعد کچھ آثار نظر آ رہے ہیں، لیکن ابھی تک نہیں پہنچے۔ یہ جو کھائیاں نظر آ رہی ہیں، جی، جی۔ یہ پانی کے بہاؤ کی وجہ سے کٹاؤ بھی ان میں نظر آتا ہے۔ جی سر۔ تو لگتا ہے کہ تھوڑا سا آگے ہے اور ہمارے پسینے بھی نکل گئے، تھک گئے ہیں، پیاس لگ گئی ہے۔ جی ہاں سر۔ اور بھوک بھی لگی ہے۔ بھوک بھی لگی ہے کافی۔ تو یہ اس کو کہتے ہیں ایڈونچر۔ جی سر۔ زندگی میں ایڈونچرزم بہت ضروری ہے۔ بہت ضروری ہے، جی کیونکہ یہاں ہائیکنگ جی ہاں سر۔ کی وجہ سے پھر صحت پہ اچھا اثر پڑتا ہے۔ جی سر، بالکل۔ ٹھیک ہے، فزیکل انسان فٹ رہتا ہے۔ بالکل سر، بالکل۔ تو میرے خیال میں جتنی تکلیف ہمیں اٹھانی پڑی ہے، جب پانی کا فلو دیکھیں گے، پھر ہو سکتا ہے ہم ریلیکس فیل کریں۔ بالکل سر۔ ہاں؟ بالکل سر۔ اچھا، یہاں بھائی گرگٹ بھی ہیں، جی ہاں سر۔ لیمو، اور یہ علاقہ بھی خطرناک لگتا ہے، یہاں سانپ بھی ڈینجرس قسم کے پوائزنس ہوں گے۔ بالکل سر، بالکل۔ تو جب چلتے وقت، قدم رکھتے وقت تھوڑا آگے دیکھنا بھی چاہیے۔ چاہیے، بڑا احتیاط کرنا چاہیے۔ احتیاط، یہ سانپوں کا سیزن بھی ہے۔ بالکل۔ اور یہاں کے سانپ سنا ہے کہ بڑے خطرناک ہوتے ہیں اور زہریلے ہوتے ہیں۔ جی ہاں سر، بالکل۔ تو ایڈونچر تو اس کو کہتے ہیں نا، ہر قسم قسم میں خطرات مول لینے پڑتے ہیں۔ بالکل سر۔ تو پھر آگے جائیں گے، اللہ خیر کرے۔ جی سر۔ کہ واقعی بودو جس طرح سنا ہے، دیکھا ہے، جی۔ اسی طرح کا ہے یا بس جسٹ ہم نے سنا ہے؟ ٹھیک ہے، جی سر۔ آگے بڑھے پھر، چلو۔ ٹھیک ہے سر۔ شاوانی نن لا کارواکان تینا زیبا غا بودو آ۔ شاوانی نن لا کارواکان تینا زیبا غا بودو آ۔ اللہ زیبا کرینے اخس، اللہ زیبا کرینے اخس، خضدار نا زیبا انگا دیارے، ننا دا ڈیہہ، ننا دا ملک، ننا دا شار خضدارے۔ اعجاز بھائی، بودو آ گئے تھے، لیکن بارش اتنی نہیں ہوئی جس طرح سنا تھا۔ جی سر۔ تو فلو آف واٹر ہمیں نظر نہیں آ رہا ہے اور لگتا ہے کہ جی سر۔ ایگزیکٹ لوکیشن یہ ہے۔ جی ہاں، بالکل سر۔ لیکن پھر پہنچ گئے۔ جی۔ ہائیکنگ بھی ہو گئی ہماری۔ جی، جی۔ اور دیکھنے کا موقع بھی ملا پہاڑوں کو، عجیب قسم کے پہاڑ ہیں۔ جی، بالکل سر۔ ٹھیک ہے۔ بالکل سر، جی۔ تو پھر نیکسٹ ٹائم اگر زیادہ بارش ہو گئی تو اپنے ساتھ گائیڈ لے کر آ جائیں گے، اس کے بعد پھر آ جائیں گے۔ جی سر، بالکل، انشاءاللہ۔ تو پھر بھی یہاں تک آ گئے، نقصان کوئی نہیں ہے۔ جی، بالکل سر، بالکل۔ ظفر، کیا امر اس؟ خیر شکر سر۔ بودو ٹی مالو ہرا فوٹو تے خناسن، داڑے بھلو دیر پھر شاور آک اسرکہ۔ جی ہاں۔ اور ہمو چٹوک آک اسو، دا افس لگک کہ داخس پھر متنے۔ متنے دا، ہاں، سر۔ دا ملک پائے درو پھر مسنے کمس دا، ولا ہراڑے پھر متو، گڑا دیر زو خشک مریک، کنیک تہ۔ جی ہاں۔ تو خیر دا بشام شروع ءِ۔ جی ہاں۔ موسم نا پھک مرور۔ جی ہاں۔ اسہ شعر اس ہندا بودو نا تفیسس، ہمودے خلک کان کہ اودان بغیر داسہ مفک مزہ۔ ہاں، مچہ بنفنو۔ ہاں، ولدا مسرات فوٹو تے ولدا نشان تینہ کہ بودو دہنے۔ صحیح، ہاں۔ بودو آ نن بسنن، سنگت آتو توسنن، بودو پدینے، اخس بودو پدینے۔ بودو آ نن بسنن، سنگت آتو توسنن، بودو پدینے، اخس بودو پدینے۔ جھمر اینو تفینے، مش تیا پھر کرینے، اخس بودو پدینے۔ اخس بودو اینو پدینے۔ بودو آ نن بسنن، سنگت آتو توسنن، بودو پدینے، اخس بودو پدینے۔ سیلاہو نا بریرہ، تلاتان دیک وہیرہ، بودو پدینے، اخس بودو پدینے۔ سیلاہو نا بریرہ، تلاتان دیک وہیرہ، بودو پدینے، اخس بودو پدینے۔ بودو آ نن بسنن، سنگت آتو توسنن، بودو پدینے، اخس بودو پدینے، بودو پدینے، اخس بودو پدینے۔ واہ واہ، امر دم درینگاس یا نا؟ ہاں۔ ہاؤ نا، تقریباً اخس ٹائم خلکوس روڈ آن داڑ اسکا؟ خلکن با گھنٹہ اس لگا ننے۔ جوان جسم نا خید آک پیش ہاؤ، تنگا۔ خید مید دا ٹائٹ بس۔ جسم آ خید پیش تنگا ولا کچرا پیش تنگا بندغ ولا۔ جی ہاؤ، بندغ جوان مریک۔ بھاز سمارٹ مریک ولا بندغ۔ جی ہاؤ سر۔ تو خیر بننگ پوک متو۔ متو، ہاؤ، خنان علاقہ۔ خنان ہاؤ، چکر اس تسن۔ دا انتئے کہ دا ہندادو تلاک دا۔ جی ہاؤ۔ ہراکہ نن فوٹو تے خناسن، تقریباً دیر ئنا ہراک نشانیکو فلو ہندادے۔ اور اے ولا مونی۔ جی ہاں۔ تو جوان مس بسک، صحت کہ ننا صحیح ءِ۔ صحیح ءِ، ٹھیک۔ بے شک۔ آئندہ جوانو بھلو پھر اس مس دائے، اوکا پد ولدا گڑا۔ برونو چکر خلون۔ چلو۔ میرے خیال میں ایگزیکٹ جگہ یہ ہے۔ جی ہاں سر، واٹر فال کا۔ بالکل سر۔ تو یہ نشانی ہے، پانی یہاں گرتا رہا ہے۔ جی ہاں سر، بالکل۔ تو اب ظاہر ہے بارش کم ہوئی ہے۔ جی ہاں سر۔ یہ آبشار ہمیں نظر نہیں آ رہا ہے۔ جی، جی۔ جو پکچروں میں ہم نے دیکھا تھا، ویڈیوز میں۔ جی ہاں سر۔ تو جگہ یہ ہوگی میرے خیال میں۔ بالکل، بالکل سر، ایگزیکٹ جگہ یہی ہے۔ تو اگر مونسون بارشیں تقریباً 4-5 دنوں سے یہاں خضدار میں شروع ہے۔ شروع ہے، جی ہاں سر۔ ہو سکتا ہے مزید اگر بارشیں ہو گئی۔ جی سر۔ تو اس کے بعد پھر ٹرائی کریں گے، آ جائیں گے۔ انشاءاللہ سر، انشاءاللہ۔ لیکن اب جگہ یہ ہے۔ جی۔ اور وہ جو ساتھی آ گئے تھے، جی، انہی پکچروں کو دکھائیں گے کہ ہم لوگ یہاں تک آ گئے۔ جی سر، بالکل۔ اور ہم نے ہائیکنگ کی، جگہ کو دیکھا۔ بالکل۔ اگر لوگ آنا چاہے تو آ سکتے ہیں۔ آ سکتے ہیں، یہاں کا وزٹ کر سکتے ہیں۔ 1 گھنٹے میں آرام سے پہنچ سکتے ہیں بائی فٹ۔ جی ہاں سر۔ تو کوئی ایشو نہیں ہے، اور لوکیشن بھی بہت زبردست ہے، ہائیکنگ بھی ہو جاتی ہے۔ ماشاءاللہ سر۔ فزیکل انسان فٹ رہتا ہے۔ بالکل۔ اب ظاہر ہے پانی نہیں ہے تو ہماری واپسی ہوگی۔ جی بالکل سر۔ اب واپس جائیں گے، کھانا بھی کھا لیا، شکر ہے۔ جی سر۔ اور پینے کے لیے اتنا پانی ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں سر۔ چلو، آپ لوگوں کا شکریہ کہ ساتھ دیا، یہاں تک آ گئے۔ جی۔ ننا دا ڈیہہ، ننا دا ملک، ننا دا شار خضدار ءِ۔ حبو دادے اخس دردا، حبو دادے اخس دردا، کھلا ڈیہہ تیٹی زیبدار ءِ۔ ننا دا ڈیہہ، ننا دا ملک، ننا دا شار خضدار ءِ۔ ننا دا ڈیہہ، ننا دا ملک، ننا دا شار خضدار ءِ۔ ننا دا شار خضدار ءِ۔